برطانیہ ءِ منسٹر لارڈ طارق احمد ءُ کامن ویلتھ ءِ نمائندگان پجیا برطانیہ ءِ ہائی کمشنر ءَ جیکب آباد پہچے ءَ بوڈاش متاثر بیوارو علائقو ءِ دورو کئے ءُ بوڈ متاثرین لاءِ ٹاہیا میڈیکل کیمپ ءِ جائزو گت۔ ہمے موقع سرا جیکب آباد ءِ ڈپٹی کمشنر یوسف شیخ ءَ بوڈاش تباہی ءِ صورتحال سرا بریفنگ داہیا گوشت کہ نیئیں ہور ءُ بوڈاش فصل، مال مویشی ءُ مردمئی لوگ تباہ بیواش 5,15,000 اش ودیک مردم متاثر بیہنگ۔ ہمیشاں روئی ٹھانگی سرا اوشتگ لائے ایشی مالی مدد ءِ اشد ضرورت نہ۔ بہراڑی علاقوں آف جمع ایں ءُ موسم ءِ تبدیلی اش متاثرینی مشکلات ہم اضافو بیویں۔ متاثرین آر خیمو، گرم کمبل، جر ءُ سولر ہیٹر فراہم بیاں تہ مشکلات ہم کمی ممکن بیا سگنگیں۔ برٹش ایمبیسڈر ءَ متاثرینی ہر ممکن مدد کنو ءُ پیپلز گوٹھ آباد ٹاور بہتر قدم قرار دائیا ءُ پیلویں مدد کنو یقین دہانی کناتہ۔ وش نیوز، جیکب آباد۔